ته ماڻهن، فصل ۽ ڳوٺ جي هر ڪنهن جي مامي ڪيسري. انهي عنوان سان نظم پيش آهي عزيز گل جو. ماڻهن، فصل ۽ ڳوٺ جي هر ڪنهن جي مامي ڪيسري ڏيئي اجهڻ کان ڪجهه اڳي وئي اجهامي ڪيسري. چونڊو ڪپهه جو هن ڪيو، ٻيجي جا هن ٻارا وڌا. چونڊو ڪپهه جو هن ڪيو، ٻيجي جا هن ٻارا وڌا. بيمار هوندي هن اٿي، ڪڻڪن ۾ لابارا وڌا. ڪوئل اڏڻ سونچو پي، پر وئي اڏامي ڪيسري. هر ڪنهن جي مامي ڪيسري. ڪڪڙين جي لاء چوڳو هجي ۽ مڙس کي بوتل کپي. ڪڪڙين جي لاء چوڳو هجي ۽ مڙس کي بوتل کپي. ڪمدار جي کٽ ٿئي گرم، اوطاق تي کاڌو پڄي. ساري حياتي هن رڳو، هئي ڪئي غلامي ڪيسري. هر ڪنهن جي مامي ڪيسري. ڪڪرن جا گهاٽا ڇانولا، سانوڻ وسڻ جا سوڻ هئا. ڪڪرن جا گهاٽا ڇانولا، سانوڻ وسڻ جا سوڻ هئا ۽ گهاٽڙيون، گل ٻاٽڙيون، وک وک تي واهه جا ووڻ هئا. ول هار کان اڳ ۾ وٺي ۽ وئي اڪامي ڪيسري، هر ڪنهن جي مامي ڪيسري. ڀوتار جو پٽ ڀيڻ سان هن رات ڀر سمهندي ڏٺو. ڀوتار جو پٽ ڀيڻ سان هن رات ڀر سمهندي ڏٺو ۽ تر جي صوبيدار کي پنهنجو جسم گهمندي ڏٺو. ڪيڏي ٿڌي رهندي هئي. هر پل اڀامي ڪيسري، هر ڪنهن جي مامي ڪيسري، ها هر ڪنهن جي مامي ڪيسري.